ديالي نتاع القايم، وانا فرحانه بزاف اليوم اشتركت مع عزيزتي اختي الفنانه الكبيره عابر العبد مزيانه، وانا كنت فرحانه بزاف. وخصوصا بغيت نشكر ماشي غير الجمهور والمؤسسين ديال الفستيفال سفارات، حتى بغيت نشكر ليلى قوشي الفنانه الكبيره على الاورغانيزاسيون ديال السواري، ونتمنى لكم يعجبكم السبيكتاكل وان شاء الله نشوفكم في المغرب. شكرا بزاف. مولاي ابراهيم صاحب الفقراء يقضي حوايجي بالقول الفعاله، سك الخلاله خراس كبر ونباله ومية ريالة باش نكافي حسن ماما. هكا ماما تل ماما، هكا ماما تل ماما، هكا ماما تل ماما، هكا ماما. Le spectacle de ce soir était la clôture du Festival Sefarad 2018, une clôture magnifique avec deux artistes avec des voix formidables. Habir El Abed, une jeune chanteuse marocaine avec un talent extraordinaire, et Netal Kayam, qu'on a découvert, que moi j'ai découvert en tout cas, les deux, juste avant le spectacle. Elles sont amusantes, elles sont pleines d'énergie, elles sont le fun, et vraiment ça clôture en beauté notre festival 2018. Cette soirée extraordinaire qui a été organisée par la talentueuse Leila Gouchi, qui non seulement connaît le festival mais fait exactement bien le lien entre la communauté juive et la communauté musulmane de Montréal et du Maroc. Bravo Leila, j'ai été très chanceux de te connaître et j'espère qu'on va continuer notre collaboration pour les années à venir. Merci. انا جيت سعيده بالمشاركه ديالي في فيستيفال سفارد اللي استضافوني باش نكون في هذه الدوره هذه، باش نكون في هذه السهره هذه الرائعه مع الفنانه المتالقه والجميله واختي عزيزه عليا. صراحه كنعرفها هذه دابا تقريبا 5 سنين ولا اكثر من 5 سنين، نيطا القيام اللي عملت انا وياها واحد الشو اللي الحمد لله الناس كلها عجبها وخلينا صدى جميل على المغاربه وكيفاش كيتعايشوا رغم اختلاف ديانات وما نقدرش نقول اختلاف ثقافات لان هي مغربيه فدونك عندنا ثقافه واحده. انا كنت صراحه جد سعيده ومفتخره بزاف بهذه المشاركه هذه، وكنشكر خاصه الاخت العزيزه والفنانه الرائعه والكبيره ليلى القوشي اللي انا من المعجبين ديالها، والحمد لله كان حفل ناجح. وكنتمنى اننا ان شاء الله في المغرب نحضوا بفرصه انا ونيطا ونعملوا سهره مجموعين ان شاء الله من اجل السلام والحب والاحترام. Musique andalouse, je ne suis pas un expert, mais je pense que ça m'a ramené en arrière, ça m'a ramené au Maroc, à Marrakech. J'écoutais ce genre de mélodie dans nos prières, alors donc c'est vraiment par mes grands-parents, c'était exceptionnellement bon, et puis voilà. Saharat clôture du festival Sefarad, les نجاح كبير وذلك بفضل التنظيم المحكم ديال الفنانه ليلى القوشي، وكذلك على جوده اختيار الفنانين اللي شاركوا في هذا الحفل واللي لقوا واحد التجاوب كبير واقبال كبير من الجمهور هنايا. كنظن بان تمكنا اننا نتواصلوا مع العدد كبير من لا كومينوتي من جميع لي كونفيسيون ماروكان اي جويف ici à Montréal. وحنا جد مرتاحين لهذه النتيجه هذه.
قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في لاشين يوتيوب وبارتاجيو الفيديو مع اصحابكم في مواقع التواصل الاجتماعي وما تنسوش ديروا جيم.